مرحبا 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 مرحبا
اللہ عزت نے ماں پیو لتر مارے تو انعام ہوتا ہے تے جے پیو دی جا چٹھی داڑی والا انعام دے وے تے وہ ڈاک سلام ہے انہاں دی عظمت ہو تے میں نے دسو جڑے تو دی نوجوان بیٹھے ہو تو دی سچ پوچھن آیو مرحبا Yeah.
مسئلہ مکھائل ہوئے پانچ سال جن سے نہ استقبال ہی کرو جنہیں کرے نہ ہکے لائن کرنے دیا کے چاک پاتے ایک سو سات چاک کے ممبر میں کھائی گئے Come on.